الباروكسيزم ديالها. شنو هو الباروكسيزم؟ Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde. Aujourd'hui, on va compléter les résumés des scènes d'Antigone de John Anhui, bien sûr. On va commencer par la scène 3. Ismène sort pour se recoucher. يعني Ismène خرجت من الخشبة المسرح ومشات باش تعاود تنعس. Et la nourrice revient avec du café et des tartines. ورجعات دخلات لا نوغيس المربيه رجعات جابت معها الكافي ولي تارتين يعني القهوه وخبز مدهون شي حاجه. Alors la nourrice qui ne comprend rien demande à Antigone si elle a mal. Alors la nourrice المربيه راه ما فاهمه والو demande à Antigone طلبات من Antigone واش راها عيانه واش راها مريضه ياك لاباس مالها خارجه على الصباح. Mais la jeune fille répond par la négative. ولكن la jeune fille اللي هي Antigone جاوبات بلا négative يعني انها لا ما مريضه ما عندها والو. Cette dernière, on parle d'Antigone bien sûr, fait promettre à sa nourrice de prendre soin de sa chienne douce et de ne pas la gronder quoi qu'il en soit. Alors هنا كنهضروا على Antigone. Cette dernière هذه الأخيرة اللي هي Antigone توعدات مع لا نوغيس أو جعلاتها توعدها باش تهلا لها دو بروندر سوان باش تهلا لها في لا شيان الكلبة ديالها دوس. Alors la chienne Antigone عندها واحد الكلبة سميتها دوس وملي كيكون عندنا لو نون دان انيمال دوميستيك كيكون دائما en majuscule douce avec des majuscules attention et de ne pas la gronder quoi qu'il en soit ou là quoi qu'il en soit. Alors de ne pas la gronder يعني de ne pas la blâmer de ne pas la réprimander باش ما تأنبلهاش الكلبة ديالها يوقع اللي بغى يوقع لان راه حاسه براسها كحلاتها زعما باش تحاول تفنخوها في الصباح الفجر ويمكن تقبط وعواله مازال تعاود ترجع ويمكن تقبط ويمكن يوقع لها شي حاجه هي كتواعد معاها باش تهلا لها في الكلبه ديالها وما تأنبهاش ما تغوتش عليها ويوقع اللي بغى يوقع. Maintenant on passe à la scène 4. Aimant entre et la nourrice sort. هنا كنهضروا bien sûr على الخشبه المسرح. ايمون دخل الخشبه ولا نوغيس خرجت يعني بقى عندنا في الخشبه ايمون مع أنتيغون. أنتيغون في سي زاديو ا ايمون يعني أنتيغون بدات كتوادع مع ايمون بحال اللي كتقول له الوداع يعني صافي راني واقيلا غادي نمشي. Bon, elle lui dit de manière catégorique qu'elle ne sera jamais sa femme et qu'ils n'auront jamais d'enfant. يعني وقالت ليه بشكل قطعي قطعا qu'elle ne sera jamais عمرها ما غادي تكون الزوجة ديالو وما عمر ما يكون عندهم أطفال. Maintenant, je passe maintenant à la scène 5. Après le départ du fiancé يعني منين خرج الخطيب اللي هو ايمون منين خرج من الخشبة المسرح Ismène rentre afin de raisonner Antigone. Ismène دخلات للخشبة ولقات بيان سور أنتيغون راها تما ودخلات باش pour ou bien afin de raisonner يعني باش دير لها عقلها باش دير العقل أنتيغون وتقول لها ما تعاوديش تمشي وما تونتيريش خوك الكادافر د خوك. Bon, Antigone et de l'empêcher d'aller enterrer le cadavre de Polynice. Alors جات باش دير الأنتيغون عقلها وتمنعها باش تمنعها من الذهاب انها دفن الجثه ديال الاخ ديالها بولينيس. Alors cette dernière lui avoue que c'est trop tard. Elle l'a déjà fait le matin même. Cette dernière كنهضروا على Antigone هذه الأخيرة اللي qu'on va empêcher elle apostrophe Antigone on parle de Antigone. Cette dernière lui avoue اعترفت لها بأن صافي راه مشى الحال c'est trop tard مشى الحال
elle l'a déjà fait فايتها دارتها حاولت راها مشات الصباح مع الفجر في لو ماتان ميم في هذا لو ماتان في هذا الفجر هذا راها مشات وراها حاولت باش تدفن الجثة ديال خوها. Alors maintenant on passe à la scène 6. Créon entre quand Antigone sort. Alors منين خرجت Antigone من الخشبة هي واسمين bien sûr. Créon دخل الخشبة. Le garde Jonas vient informer Créon que quelqu'un a recouvert le cadavre de Polynice avec un peu de terre ce matin. Alors, le garde, l'ismito Jonas, J majuscule, attention, c'est un nom propre, vient informer Créon, جا باش يخبر Créon le Malik, بأن شي واحد, quelqu'un, a recouvert شي واحد, حاول أو شي واحد غطى الجثة ديال بولينيس بشوية ديال التراب, un peu de terre, ce matin bien sûr, فهاد الصباح هذا. Il assure que ce n'est pas une bête et argue qu'ils ont trouvé une petite pelle près du corps. Alors, il assure, يعني كيزيد يأكد هذا جوناس بأن ماشي حيوان, ce n'est pas une bête, ماشي حيوان اللي حاولت باش تغطي الجثة ديال بولينيس بالتراب. Alors, ce n'est pas une bête. Et argue, ça veut dire affirme, ok, أكد على أن qu'ils ont trouvé une petite pelle près du corps. بأنهم لقاو, qu'ils ont trouvé, pardon, ici un S, qu'ils ont trouvé, une petite pelle, يعني واحد البالة صغيرة, près du corps, بجانب الجثة, بجانب الجسم, يعني الجثة ديال بولينيس. Furieux, le roi songe désormais qu'a étouffé l'affaire. Alors, furieux, ça veut dire مجنون, صاخب, صافي غادي ينفجر. Le roi, on parle de Créon. Songe désormais. Songe يعني كيفكر dorénavant من الآن فصاعدا qu'a étouffé l'affaire. étouffé يعني يخنق, يعني يخبع هاد l'affaire هادي, يخبع هاد القضية هادي, لأن ما خصوش يبين بأن شي واحد خرق القانون أو شي واحد خرق الأوامر ديال Créon bien sûr. Et maintenant, je passe à la scène 7. L'histoire est à son paroxysme l'acné. يعني l'histoire, القصة ديالنا وصلت للباروكسيزم ديالها. شنو هو الباروكسيزم؟ هو ديك النوبة المفاجئة, يعني لو بوان كولمينون ماكسيموم, يعني لاكمي. ولاكمي كنقصدوا بها لو سومي, يعني القمة, لو بلو هو بوان كو لون بو اتاندر, يعني القمة, أعلى قمة ممكن أننا نوصلها في هذه القصة هذه. Alors, Créon sort avec son page après le départ du garde. Alors, Créon خرج من الخشبة bien sûr, هو ولو باج ديالو, يعني المرافق الدائم ديك الصغيور اللي قلنا كيكون دائما معاه, من بعد الخروج ديال الغارد, لو غارد جوناس كيف شفنا قبل. Le cœur entre alors. دخل le cœur, اللي هو الكورال. Alors, دخل, il explique au public sa conception de la tragédie. دخل alors pour expliquer, باش يشرح البوبليك, يعني الجمهور, راه تقابل مع الجمهور فوق الخشبة وبدا كيشرح للجمهور sa conception de la tragédie, يعني الإدراك ديالو أو الرؤية ديالو لهذه المأساة هذه اللي كتعيشها أنتيغون. La scène 8, Antigone entre en scène poussée par les gardes. إذا دخلت أنتيغون, دخلت sur scène, يعني دخلت الخشبة المسرح, elle est poussée, مدفوعة من طرف الحراس. Les mains de la fille sont sales car elle a essayé d'enterrer le cadavre de son frère en grattant la terre avec les mains. Alors, les mains ديالها, اليدين ديال la fille ديال أنتيغون sont sales, موسخين, car elle a essayé, لأنها حاولت باش تدفن
الجثه ديال خوها بولينيس اون غراتون لا تيغ، يعني وهي كتخدش وهي كتخبش الارض بليمان ديالها. لان فاش مشات النوبه الاولى في الفجر راه كانت خدمات بلا بوتيت بيل يعني بالا صغيره، ولكن وهذيك لابيل راه ديال بولينيس في الاصل. ولكن بما انهم خداو لها لابيل، رجعات عاوتاني اون بلان جور، رجعات في النهار بالنهار، يعني ماشي النوبه الاولى مشات بالفجر، النوبه الثانيه هي مشات بالنهار، وحاولت باش تدفن خوها ما لقاتش لابيل، الوغ خدمات يديها بدات كتخبش الارض وكتهز التراب وكتحاول تدفنو، الوغ حصلوها وجابوها. Donc, comme il lui avait pris la pelle qu'elle avait utilisée la première fois, les gardes se félicitent. Alors, شنو قلنا هنا؟ جات بيديها مسخين لأنها حاولت باش تغطي خوها بالتراب بيديها. Comme il lui avait pris la petite pelle qu'elle avait utilisée la première fois, les gardes se félicitent. Alors, منين قبطوها وهي يديها مسخين لانها حاولت تغطي خوها الجثه خوها بالتراب، بما انهم علاش خدمت يديها؟ بما انهم خداو لها lui avait pris la petite pelle، بما انهم خداو لها الباله الصغيره اللي خدمت في النوبه الاولى، qu'elle avait utilisé la première fois, qu'elle avait utilisé deux e, attention deux e parce que accent e, parce qu'on parle de la petite pelle. C'est un complément d'objet direct qui est venu avant, qu'elle avait utilisé la première fois, أول مرة اللي خدمتها في النوبة الأولى. Alors les gardes se félicitent، les gardes الحراس كيتبادلوا بيناتهم التهاني لأنهم قبطوا أونتيغون، اللي قبطوا يعني هذاك الشخص اللي حاول باش يغطي le cadavre de Polynice avec un peu de terre. الوغ نتمنى انكم تكونوا ضبطتوا معايا لي سين من الاول حتى السين 8، وان شاء الله في الفيديو المقبل غادي ندير لكم من السين 9 للفوق، ونتمنى لكم مزيد من النجاح والتفوق والتألق، والسلام عليكم ورحمة الله.